ڪونه ڇڏيندوسانء ٽوني، ڪونه ڇڏيندوسانء. هيء ڪهاڙي دن ۾ هڻي دونار مان ڪڍندومانس. پهريون ڳولي هٿ ته ڪيان ٽونيء کي، پوء هن ئي ڪهاڙي سان ٽڪر ٽڪر ڪندوسانس. هي وري پوليس اوچتو ڪاڏهون اچي وئي؟ پر غيرت جو معاملو آهي، پوليس کان ڪونه ڊڄبو. ننگن مٿو نثار ٿيڻ جوانن جو ڪم آ. اڙي حوالي، ڪهاڙي ڪاڏي کنئي اٿئي؟ صوبيدار صاحب، ترسو ترسو، ساهه کڻي وٺان، ڳالهائي ڳالهائي ڏاڍو ٿڪجي پيو آهيان. ڪنهن سان پيو ڳالهائين؟ سوتلي صاحب، پنهنجو پاڻ سان، ٻيو وري ڪنهن سان ڳالهائيندس؟ چريو آهين ڇا؟ پاڻ سان پاڻ ڇو پيو ڳالهائين؟ صاحب، اهو رواج انڊيا جي ڊرامن مان هاڻي ڦري اسان ڏي آيو آهي. ڏس صاحب، مان مجبور آهيان. ظاهر آ ليکڪ لکيو آ، مون کي ته ڳالهائڻو پوندو نه. هي هٿيار ڇو کنيو اٿئي؟ هٿيار؟ ڪاٿي آ هٿيار؟ بابا هيء ته ڪهاڙي آ. صاحب، بابا وڃان پيو هن سان گهر جي لاء ڪاٺيون ڪرڻ، پر لڳي ٿو توهان کي ڪنهن غلط خبر ڏني آ ته هيء ڪهاڙي مان ٽوني کي مارڻ لاء کنئي آ. ڇا؟ تو اها ڪهاڙي ٽونيء کي مارڻ لاء کنئي آ؟ عيسيٰ، گرفتار ڪر حواليء کي. ڇو صاحب؟ ڪهڙيون مان توکي دل ۾ گاريون ڏنيون آهن جو تون هروڀرو مون کي خامخواه گرفتار ٿو ڪرين؟ مان ته توکي ڪلهه کان پيو ڳوليان. ڇو صاحب؟ مان روزگار آهيان ڇا جو مون کي ڳولين پيو؟ تون روزگار آهين، بيروزگاري به ته هن سماج ۾ گار آ. پر تون اسان لاء روزگار آهين. اهو وري ڪيئن صاحب؟ توکي ٿاڻي تي وٺي هلنداسين ته ٻه ٽي رپيا ڏئي ويندين نه. اسان لاء ته روزگار ٿي وئين نه. هل ٿاڻي تي پٽ، تو تي ٽونيء جي قتل ڪرڻ جي ارادي جو ڪيس آ. ائين ڪيئن هلندس صاحب؟ پهريون مون کي ٻڌاء ته سهي، اهو ڪيس مون تي ڪيو ڪنهن آهي؟ پوليس، پوليس سوٽو موٽو ايڪشن کنيو آهي ها. او دائي صاحب، ٻيلي مون تي رحم ڪر، مون تي قياس ڪر، مان صفا مظلوم آهيان، پيء جي هوندي به ائين سمجهه ڄڻ مان نڌڻڪو آهيان. سڄي سنڌ شاهد اٿئي، اڳلي سيزن ۾ مان پوريون سئو قسطيون پاولي کي ڦاسائڻ ۾ گذاري ڇڏيون. مس وڃي منهنجو پاولي سان ٽاڪو فٽ ٿيو ۽ وچ ۾ ٽوني اچي مون کان پاولي کسي ويو. ان ۾ ٽونيء جو ڪهڙو ڏوهه؟ اڙي توکي ته کدڙا کڻي ويا نه. نيٺ ته ڇوڪري پرڻائڻي هئي نه. پوء به ته مظلوم مان ٿيس نه. هي ظالم سماج مون کان منهنجو پيار کسي ويو. شادي جو سڄو خرچ مون ڪيو. شادي جو ڳاڙهو چوڙو به مون وڌو. ۽ سهاڳ رات وڃي ٽولي ملائي. ٽولي! مان توکي زنده ڪونه ڇڏيندس. هيء پوليس منهنجو رستو روڪي نٿي سگهي. مرڻ لاء تيار ٿين. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.